کراچی ءَ ملیر ءِ دمگ غازی ٹاؤن ءَ پی ٹی ءَ چہ 60 سالی زالبول ءِ ٹپی ٹوری لاش دست کپگ ءِ معاملہ، پولیس ءَ مقدمہ درج کتگ ءُ ملزمانانی پٹ ءُ پول بندات کتگ۔ کہول ءِ مردمانی گوشگ انت کہ 28 اپریل ءَ لیاری ءَ چہ زالبول وتی لوگ ءَ چہ در اتکگ، آئی ءَ 50,000 کلدار ہم گون بیتگ ءُ دو روچ پد آئی ءِ لاش دست کپتگ۔ کراچی ءَ ملیر ءِ دمگ غازی ٹاؤن ءَ پی ٹی ءَ چہ 60 سالی زالبول ءِ ٹپی ٹوری لاش دست کپگ ءِ معاملہ، پولیس ءَ مقدمہ درج کتگ ءُ ملزمانانی پٹ ءُ پول بندات کتگ۔ کہول ءِ مردمانی گوشگ انت کہ 28 اپریل ءَ لیاری ءَ چہ زالبول وتی لوگ ءَ چہ در اتکگ، آئی ءَ 50,000 کلدار ہم گون بیتگ ءُ دو روچ پد آئی ءِ لاش دست کپتگ۔